ئىسمىم ئامىنە مۇھەممەد. خوتەن شەھىرىدىن، ۋەتىنىمنىڭ خوتەن شەھىرىدىن. 2016 1-ئاي تۈركىيەگە كەلگەن. شۇنىڭدىن بېرى ۋەتەندە قالغان ئۈچ بالامدىن ھېچقانداق خەۋەر ئالالمىدىم. بالىلىرىڭىزنىڭ ئىسمى ۋە يېشىنى دەپ بەرگەن بولسىڭىز. مەرزىيە قۇربان. مەرزىيە قۇربان. 13 ياش. ئابدۇرېھىم قۇربان. ئابدۇرېھىم قۇربان. 11 ياش. پاتىمە قۇربان. پاتىمە قۇربان. 9 ياش. 9 years old. And can you tell me why you came to Turkey? Can you tell me what happened? سىز تۈركىيەگە نېمىشقا كەلگەن ئەينى ۋاقىتتا؟ بەشىنچى بالام قورسىقىمدا قېلىپ، ئاشۇ بالامنى ھۆكۈمەتتىكىلەر بىلسە، قورسىقىمدىن ئۆلتۈرۈۋېتىتتى، مانا ئوكۇل سېلىپ ياكى بولمىسا ھەر خىل شەكىلدە قورسىقىمدىكى بالامنى ئۆلتۈرۈۋېتىتتى. شۇنى ساقلاپ قېلىش ئۈچۈن تۈركىيەگە كەلگەن. I was pregnant with my fifth child, and I afraid if the government find out, they will make forced abortion and kill my baby. So I want to my baby to survive by come to Turkey and giving birth. That's why I came here. Was that Fatima or was that your fourth child? So Fifth. Fifth child. Oh, so you have two children here in Turkey? تۈركىيەدە ئىككى بالىڭىز بار، شۇنداقمۇ؟ ھەئە. Can I ask you, in Hotan, did you know anyone who that had happened to, where they were forced to have an abortion? سىز خوتەندە شۇنداق پىلاندىن سىرتتىكى بالىلارنى مەجبۇرىي چۈشۈرۈۋەتكەن، ئۆلتۈرۈۋەتكەن ئەھۋاللارنى بولغانلىقىنى بىلەمتىڭىز؟ نەۋرە ئاكامنىڭ ئاشۇنداق بالىلار، ھەئە، ھەئە. يا نورمال بولىدىغان ئىش. پىلاندىن سىرتقى بالىسىنى ئايالىنىڭ قورسىقىدا بولغانلىقىنى ئاڭلاپ قېلىپ، چۈشكۈزۈۋەتكەن دوختۇرخانىغا كىرىپ. It's very normal thing in Khotan. My cousin's child was killed by this way. If they find out that you are pregnant more than you allowed to, then they will do the forced abortion. How many, for you living in Hotan, how many children were you supposed to have? خوتەندە ياشىغان ۋاقتىڭىزدا قانچە بالا بولۇشىڭىزغا رۇخسەت بارتى؟ قانچە بالا ئېلىشىڭىز؟ تۆت بالا. مېنىڭ ئائىلەم دېھقان بولغاندىكىن تۆت بالا رۇخسەت. It's different. In our family, it's four because we are registered in a village, small village. Okay. And can you tell me about the fifth time you got pregnant? How did you feel? بەشىنچى قېتىم قورساق كۆتەرگەن ۋاقتىڭىزدا قانداق ھېس قىلدىڭىز؟ يەنى شۇ ھامىلىدار بولۇش، شۇ ۋەزىيەتتە ھامىلىدار بولۇش قانداق ھېس قىلدىڭىز؟ مەن قورسىقىمدا قېلىشنى، يەنى مۇنداق دىققەت قىلىپ قىلىپ بولغۇچە قېلىپ قالدى-دە قورسىقىمدا. شۇنىڭ بىلەن ئۇمۇ بالا بولغانكىن، بۇمۇ بالا بولغانكىن، ئەمدى بالىغا چىدىمايدىكەنمىز. شۇڭا ۋەتەندىكى بالىلىرىمنىڭ تېخى پاسپورتى چىقمىغان. ئۇ بالىلىرىمنىڭ پاسپورتىنى چىقىرىپ، يولدىشىم ئەپ چىقاي دەپ كىرىپ كېتىپ چىقالمىدى. يولدىشىمنىمۇ مۇشۇ تۈركىيەگە كېلىپ كەتكەنلىكى ئۈچۈن 15 يىللىق ھاپىس جازاسى بارمىش. نېمە دېگىلى تۇرغان مەن ھازىر؟ يەنە بەشىنچى بالىنى ھامىلىدار بولۇش. ھە، شۇنىڭ ئۈچۈن. قورقتىڭىزمۇ، ئەنسىرىدىڭىزمۇ؟ ھە، قورقتۇم. ئۆيدىن تالاغا چىقماي، 6 ئايلىق بولدى قورسىقىم. سىرتقىمۇ چىقالمىدىم، قورقۇپ، بىلىپ قالسا نېمە قىلىۋاتىدۇ دەپ. شۇ ئۆينىڭ ئىچىدىلا ئولتۇرۇپ ئاشتا. بېسىم بولغان ئەھۋال بولدىمۇ؟ I was living under pressure. I didn't go out for 6 months. I was staying at home. It wasn't our plan to get more children, but I was pregnant and it's alive, so I don't want to kill it. But because of the environment don't allow me to do so, so I was living under fear and under pressure. Oh, wow. So your first 6 months of pregnancy, you were staying inside and hiding, basically. باشتىكى 6 ئايدا سىز ئۆيدىن ئاساسىيەتتىن چىقماي، ئۆي ئىچىدە بولدىڭىز. Wow. That's terrifying. How did you get out of the country? How were you able to get a passport? قانداق چىقىپ كەتتىڭلار شۇ دۆلەتتىن؟ قورسىقىم بەك يوغىنىمىغان، شۇ ئىچىگە تارتىپلا ھېلىقى كەڭرەك بىر نەرسە كىيىپ چىقىپ كەتتۇق شۇ. We got issue passport and I got large clothes and I tried to pull my stomach in and makes looks like I'm not pregnant. So I get out. And my husband got 15 years jail sentence because he have visit Turkey. When was he arrested? Was it before you left or after? يولدىشىڭىزنى قاچان قولغا ئالدى يەنە؟ 2017 1-ئايدا. سىلەرنى ئېچىققا قويۇپ چۈشۈپ كەتكەن. 2017 January, we came here together. He have settled us here, and he was going back to pick up other kids, and he get arrested. So, the last you heard of your children, where were they and who were they staying with? بالىلىرىڭلار بىلەن ئايرىلغان ۋاقتىدا بالىلار نەدە قالغان ۋە كىم مەسئۇل بولۇپ قاراپ قالغان؟ يەنى يەڭگەم، يەنى يولدىشىمنىڭ سىڭلىسىنىڭ يېنىدا قالغان. My sister-in-law was taking care of them. Have you had any contact with your sister-in-law? يولدىشىڭىزنىڭ سىڭلىسى بىلەن پاراڭلىشىپ باقتىڭىزمۇ؟ ئالاقە قىلالىدىڭىزمۇ؟ ياق، ھېچقانداق ئالاقىمىز يوق. 5 يىلدىن بېرى بالىلىرىمنىڭ ئاۋازىنىمۇ ئاڭلاپ باقمىدىم. No, no any contact. I didn't even hear my child's voice. Can I ask you what these past 5 years have been like for you? Raising two children here on your own in Turkey, having children back in Hotan. How are you doing? سىزنىڭ ھازىرقى ھاياتىڭىزنى قانداق تەسۋىرلەيسىز؟ يەنى مۇشۇ يەردە ئۆزىڭىز يالغۇز ئىككى بالىنى چوڭ قىلىۋېتىپسىز ۋە باشقا بالىلىرىڭىز خوتەندە قاپتۇ. مۇشۇ ئەھۋالدىكى ھاياتنى قانداق چۈشەندۈرىسىز؟ مەن چىداپ بولالمىدىم. بالىلىرىنىڭ ئىچ ئاغرىقى ھېچقانداق نەرسىنىڭ ئىچ ئاغرىقىغا ئوخشىمايدىكەن. مەن چىدىيالمىدىم. بالىلىرىمنى بەك كۆرگۈم كەلدى. بالىلىرىمنىڭ ئىچ ئاغرىقىنى مەن يۈرىكىم پارامپارچە بولۇپ كەتتى. بالىلىرىمنى باغرىمغا باسقۇم كەلدى. پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار، دۆلەت لىدېرلىرى، زۇڭتۇڭلىرى بىزگە ياردەم قىلىڭلار. 5 يىلدىن بېرى بالىلىرىمىزنى كۆرەلمىدۇق، ئاۋازىنىمۇ ئاڭلىيالمىدۇق. ھاياتمۇ نېمە ئىش قىلىدۇ، ئۇنى بىلمەيمىز. 21-ئەسىردە تېلېفوندىمۇ ئالاقە قىلالمىساق، بالىلىرىمىزنىڭ نەدىلىكىنى، نېمە ئىش قىلغانلىقىنى، ساقلىقىنى يا كېسەللىكىنى بىلەلمىسەك، بىزنىڭ بالىلىرىمىزنىڭ قانداقلىقىنى بىلىش ھەققىمىز يوقمۇ؟ مەندىكى بالىلىرىم بولسا، دادام نەدە؟ دادامنى كۆرگۈم كەلدى. ھەممە بالىنىڭ دادىسى بار ئىكەن، نېمىشقا بىزنىڭ دادىمىز يوق، ئانا دەپ يىغلايدۇ. يۈرىكىم پارامپارچە بولۇپ كېتىدۇ. ئېتىنىپ قالاي دۇنيا دۆلەت، دۇنيادىكى پۈتۈن لىدېرلار، زۇڭتۇڭلار، ئامېرىكا زۇڭتۇڭى، تۈركىيە زۇڭتۇڭى ۋە باشقا دۆلەتلەرنىڭ زۇڭتۇڭلىرى بىزگە ياردەم قىلىڭلار، بىزگە ئىچىڭلار ئاغرىسۇن، سىلىنىڭ ئەۋلادىڭلار بار. بىز چىدىيالمىدۇق، ئۆزىمىزنىڭ قورسىقىدا 9 ئاي، 9 كۈن قورساق كۆتۈرۈپ، تۇغقان بالىمىزغا ساھىب چىقالمىدۇق. بۇ بالىلىرىمىز كىچىك نارەسىدە ئىدى. ئانىسىنىڭ، دادىسىنىڭ مېھرىگە ئېھتىياجى بار، سۆيگۈسىگە، شەپقىتىگە ئېھتىياجى بار. دۇنيادىكى ئىنسانلار، پۈتۈن ئىنسانلار بىزگە ياردەم قىلىڭلار. ئىنسانلىق مەجبۇرىيىتىڭلارنى ئادا قىلىڭلار. بىزمۇ ئىنسانلىق مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىش ئۈچۈن ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىيادە مېڭىشنى تاللىدۇق. پۈتۈن دۇنياغا ئاۋازىمىزنى ئاڭلىتىش ئۈچۈن ماڭدۇق. بالىلىرىمىز ئۈچۈن قىلىۋاتىمىز. بولمىسا بىزنىڭ ئىسسىق ئۆيدە ئولتۇرغۇمىز يوقمۇ؟ پۈتۈن دۇنيادىكى ياردەمسۆيەر ئىنسانلار بىزگە ياردەم قىلىڭلار. بىز چىدىيالمىدۇق. سىلىنىڭمۇ ئەۋلادىڭلار بار. سىلىمۇ ئانا، سىلىمۇ بابا. تۈركىيە زۇڭتۇڭ، تۈركىيە زۇڭتۇڭى ئەردوغان ئەپەندىم، بىزگە ياردەم قىلىڭ. بىزنىڭ بالىلىرىمىزنى كۆرۈشۈش ئەڭ ئازىندا كۆرۈشۈش بولسىمۇ، بىزنىڭ بالىلىرىمىز بىلەن كۆرۈشتۈرۈش ئۈچۈن بولسىمۇ بىزگە ياردەم قىلىڭ. بىز بالىلىرىمىز بىلەن كۆرۈشىلى. ئامېرىكا زۇڭتۇڭى جو بايدېن. ياردەم قىلىڭ. بىز 5 يىلدىن بېرى نەۋرىسىدە كىچىك بالىلىرىمىزدىن ئايرى قالدۇق. ئاۋازىنىمۇ ئاڭلىيالمىدۇق، بىزگە ياردەم قىلىڭلار. ئىنسانلىق، بىزگە ياردەم قىلىڭلار. It's hard to live in this situation, and her two child here crying a lot at home and asking where their father is, where their siblings are, and it's hard to keep going. She is tired. She's calling out for world leaders and saying they are doing their duty as mother, and she is asking the leaders to do their duty as a human being. She have said really powerful sentence that I think we need to transcribe, yeah, do it later. Do you want to take a minute? I can ask you. If you want, we can take a break. I don't. بىردەم ئارام ئالسىڭىزمۇ بولىدۇ دەيدۇ. ياق، يەنە دەيدىغان گەپلىرىم بار. No, I have some more to say, and if you have questions, you want to answer it now. Yeah, please tell me what you'd like to say. خىتاي مۇخبىرلىرىغا شۇنچە دەردىمىزنى ئاڭلاتقان بولساقمۇ، لېكىن ئۇلارنىڭ كارى بولمىدى. I have speak with so many journalists, but I have speak out in a long time now, but it seems like nobody cares. دۇنيا، پۈتۈن دۇنيادىكى بارلىق ئاشۇ دۆلەتلەرنىڭكى، دۇنيانىڭ مەشرىقىدىن مەغرىبىگە قەدەر، جەنۇبتىن شىمالغا قەدەر پۈتكۈل دۇنيادىكى ئىنسانلىقتىن، دۆلەت باقارلىرىدىن، ئىشچىلاردىن، سۈپۈرىچىلاردىن، ئويۇنچىلاردىن، ھەر خىل ئىش ئادەملىرىدىن، دېھقانلاردىن بىزنىڭ بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاش ئۈچۈن قولىدىن نېمە كەلسە شۇنى قىلىشنى، بىزگە ياردەم قىلىشنى چىن قەلبىمدىن ئۈمىد قىلىمەن. Leaders, politicians, actors, anybody who can speak out for our children. I hope they will do it. قاراڭ، مېنىڭ بالام، مېنىڭ ئوغلۇم ماۋۇ كەلمىگىلى 5 يىل بولدى. قاراڭ، كىچىكلىكىدە، سەبىيلىكىدە ما بالىنىڭكى، مۇشۇ بالا ئانىسىز، دادىسىز قانداق ھايات كەچۈرەلەيدۇ؟ قانداق چىدىيالايدۇ؟ ئىنسانغا بۇ قەدەر زۇلۇم بارمۇ بۇ دۇنيادا؟ قاراڭ، بۇ مېنىڭ قىزىم. بۇ قىزىم مېنىڭكى. بۇمۇ شۇنداق كىچىك سەبىي. گۇناھ ئىشلەيدىغان ياشتا ئەمەس، ھېچقانداق گۇناھى يوق. ماۋۇ ۋەتەندە چېغىمدىمۇ، تۈركىيەدە چېغىمدىمۇ قانۇنغا خىلاپ ھېچقانداق ئىش قىلىپ باقمىدىم. مېنىڭمۇ ھېچقانداق گۇناھىم يوق. بىز نېمە ئۈچۈن بالىلىرىمىزدىن ئايرىلىپ قالىمىز؟ دۆلەت نېمە ئۈچۈن بىزنىڭ بالىلىرىمىز بىلەن بىزنى ئايرىۋاتىدۇ؟ I haven't seen them for 5 years. Look at them, they are innocent. They have not done anything wrong, anything illegal. How can it be that country have separated them from their family? How can they survive without mother and father? چىن ھۆكۈمىتى، بىزنىڭ بالىلىرىمىزنى قايتۇرۇپ بەرگىن! بىزنىڭ بالىلىرىمىزنىڭ ھېچقانداق گۇناھى يوق! بىزنىڭ ھېچقانداق گۇناھىمىز يوق! چىن ھۆكۈمىتى، بىزنىڭ بالىلىرىمىزنى بەرگىن! بىزنىڭ بالىلىرىمىزنى بەرگىن! بىزنىڭ بالىلىرىمىزنى بەرگىن! He's calling out to the Chinese government, return our child. They have done anything wrong against you. They are innocent. Can you tell me what you would like to tell the government in Ankara? ئەنقەرەدىكى مۇشۇ دۆلەتنىڭ ھۆكۈمىتىگە نېمە دېيىشنى خالايسىز؟ بىزنىڭ بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاش ئۈچۈن قولىدىن كېلىشىچە ياردەم قىلىشنى، بولمىسا قولىدىن كەلمىسە باشقا پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا ئاڭلىتىمىز ئۈچۈن مۇشۇ بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاش ئۈچۈن، مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا ئاۋازىمىزنى ئاڭلىتىش ئۈچۈن ياردەم قىلىشنى ئۈمىد قىلىمىز. I will ask them to do anything in their power to help us to get our child back and to save, to don't have power to do so. Please help us to get our voice. Your daughter looks just like you. قىزىڭىز سىزگە ئوخشايدىكەن، بەك ئوماق بالىدۇر. بەك ئوماق قىزىم، بەك ئوماق مېنىڭ قىزىم. دۇنيادا يوق مېنىڭ قىزىم، دۇنيادا بىر تاللىمايسەن. مېنىڭ قىزىم بەك چىرايلىق، بەك ئەخلاقلىق، بەك ياخشى. مېنىڭ ئوغلۇممۇ شۇنداق كۆيۈمچان، ئانىسىغا بەك ئامراق ئىدى. بىلگىم. تامام، تۈگەتتىم. رەھمەت ئۇكام، ئاللا رازى بولسۇن سىزدىن. Do you think we should take a break? Do you think we should take a break? بىز چىدىيالمىدۇق، دۇنيادىكى ئىنسانلار، بىز چىدىيالمىدۇق. بالىلىرىمىزدىن ئايرىلىپ قالغانغا بىز چىدىيالمىدۇق. پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار بىزنىڭ First time I have seen her like this, actually. ئاچا، تامام. چارچاپ قالدىم.